اساݙا فخر، اساݙا ماݨ، اساݙے وسیب دا ماݨ، سرائیکستان دا ماݨ، پاکستان دا ماݨ، سئیں رمضان بیوس دے اعزاز دے وچ ہے۔ میں سئیں دی آمد تے ست بسم اللہ جی آیاں کوں اکھینداں۔ جیویں خواجہ فرید سئیں فرمائے، تھیا فرید سہاڳ سوایا، تھیا فرید سہاڳ سوایا، مولا جھوک کوں آن وسایا، رانجھن میݙا میں گھر آیا، جیں کارݨ دل ماندی ہے۔ سئیں دی آمد دا انتظار ہئی۔ راہ تے دید وچھیسن اکھیں، راہ تے دید وچھیسن اکھیں، ݙیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں۔ جے تئیں تساں لنگھ نہ اوسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ رمضان بیوس سئیں اساݙا ماݨ ہن، اساݙا فخر ہن۔ اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال بے پناہ محبت کریندن۔ آپ دے پروگرام ملک دے اندر ہوون تے بھاویں بیرون ملک ہوون، ہر جھا دے اتے سرائیکی دا جھنڈا اچا کیتے، وسیب دا جھنڈا اچا کیتے۔ اساں انہاں دے اتے جتنا فخر کروں اتنا گھٹ ہے۔ رمضان بیوس سئیں واسطے اساݙیاں ڈھیر ساریاں دعائیں ہن۔ میں ٻہوں شکر گزار ہاں ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز سئیں صوبیہ ملک دا، سئیں حاجی عید احمد دھریجہ سئیں دا، سئیں ساݙے ٻہوں سوہݨے سنگر ہن، سئیں اجمل خان اکیری سئیں دا، سئیں بابا ممتاز دھریجی سئیں دا، اور اپݨے اڳواݨ سئیں ملک جاوید چنڑ سئیں دا، ڈاکٹر صفدر سئیں دا، اور رضوان قلندری سئیں دے نال جاوید شانی سئیں، جاوید شانی سئیں میزبان وی ہن تے اڄ دی کچاری دا شنگار وی ہن، بلکہ او مہمان کوں منظوم خراج تحسین وی پیش کریسن۔ میں ٻہوں شکر گزار ہاں اساݙے سوہݨے شاعر سئیں ظفر مسکین سئیں دا۔ ظفر مسکین سئیں دوستیں دے نال آئے ہن، ول دوستیں کوں کجھ جلدی ہئی، چلے ڳئن۔ اور میں ٻہوں شکر گزار ہاں سئیں شریف خان لشاری، اپݨے اڳواݨ دا، اور ایں تقریب دے بعد اتھاں شریف خان لشاری سئیں دے وساخ دے اتے، انہاں دے دیرے دے اتے اور سرائیکستان قومی اتحاد دے دفتر دے وچ سئیں رمضان بیوس سئیں دے اعزاز دے وچ اتھاں عصرانہ رکھیا ڳئے، چاہ پاݨی دی دعوت رکھی ڳئی ہے۔ تساں اساں سارے اتھائیں کٹھے تھیسوں۔ میں ٻہوں شکر گزار ہاں اپݨے چھوٹے بھرا، اپݨے محبوب دوست سئیں ریاض ملتانی سئیں دا، اور ریاض ملتانی طبلہ نواز، ٻہوں پراݨی سنگت ہے رمضان بیوس سئیں نال۔ او آہدن، یاری لاوݨ توڑ نبھاوݨ ساکوں پیر فرید دا ݙس ہے۔ تے رمضان بیوس سئیں وی دوستی نبھائی ہے۔ ساݙے بھرا دی اڄ کل طبیعت ٹھیک نہیں رہندی، اساں انہاں واسطے ڈھیر سارے دعائیں کریندے سے، اللہ انہاں کوں خیر فرماوے، رحمت فرماوے۔ تاں ہݨ سب توں پہلے میں درخواست کریساں سئیں ظفر مسکین سئیں کوں جو اپݨا کلام سݨیسن تے ول اڳلی کچاری شروع تھیسے۔ سئیں ظفر مسکین سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوہݨا سئیں، اللہ تہاکوں سلامت رکھے، اللہ کرے ایویں جھوکاں وسدیاں رہن، آباد رہن۔ اساں وی اڄ ڈھیر ݙینہہ دے بعد سئیں ہوراں کوں ملݨ آئے ہیں۔ چلو، اے سنجوگ بݨ ڳئے جھوک کچہری دا۔ تے کہ جیڑھے خود کوں فن خواں سمجھن، اے انہاں دے غلط خیال ہوندن۔ جیڑھے خود کوں فن خواں سمجھن، اے انہاں دے غلط خیال ہوندن۔ تے او باغ کݙی وی اڄڑدے نی، جیندے مالی ہر دم نال ہوندن۔ واہ واہ۔ تے اوہے یار تاں رب دی نعمت ہن، جیڑھے ݙکھ سکھ دے بھائیوال ہوندن۔ واہ واہ۔ ہر پاڳل پاڳل نی ہوندے، مسکین گندیں وچ لال ہوندن۔ واہ واہ، واہ واہ۔ ہر پاڳل پاڳل نی ہوندے، مسکین گندیں وچ لال ہوندن۔ تے ساݙے شہر تاں ربوں آندا پئیں۔ ہاں۔ جھیڑے پریں سٹ ساݙی واٹ لنگھی۔ واہ واہ۔ جے ٹائم ہوسی تاں لا گھنسوں معمولی ٻٹ ساݙی واٹ لنگھی۔ تے کھڑے پیریں چا الواویں توں، چلو جھٹ دا جھٹ ساݙی واٹ لنگھی۔ تیݙے ہجر دے وچ مسکین اساں ملی پئے ہوں کھٹ ساݙی واٹ لنگھی۔ تے غزل دے چند شعر نکے۔ کوڑی یارو دنیا تے کوڑا بازار ہے۔ واہ واہ۔ کوڑی یارو دنیا تے کوڑا بازار ہے، پئے کوڑ اڄ وکاندا کوڑے خرید۔ میں ایں چا کریساں، میں اوں چا کریساں، او بھل ویندے وعدے ملے اقتدار ہے۔ ہاں۔ میں ایں چا کریساں، میں اوں چا کریساں، او بھل ویندے وعدے ملے اقتدار ہے۔ تے 100 قسماں وی چا تے کرن پئے ݙو نمبری۔ ہاں ہاں۔ 100 قسماں وی چا تے کرن پئے ݙو نمبری، ݙسا میکوں ایویں جائز کاروبار ہے۔ واہ واہ۔ 100 قسماں وی چا تے کرن پئے ݙو نمبری، ݙسا میکوں جائز ایویں کاروبار ہے۔ تے سرعام کھڑ تے عزت جیڑھی ویچے۔ واہ واہ۔ سئیں، کہ سرعام کھڑ تے عزت جیڑھی ویچے، کیندی دھی تے بھیݨ ہے، کیندی او کنوار ہے۔ واہ واہ۔ تے مسکین سچ الا تے توں مجرم تاں بݨسیں۔ ہاں ہاں۔ مسکین سچ الا تے توں مجرم تاں بݨسیں، پر ہولا کیتے ایں دل دا میں بار ہے۔ کوڑی یارو دنیا تے کوڑا بازار ہے، پئے کوڑ اڄ وکاندا کوڑے خریدار ہے۔ واہ واہ، ٻہوں مہربانی سئیں ظفر مسکین سئیں۔ ایں دوران اساݙے دوست تشریف گھن آئن، اساں انہاں کوں ست بسم اللہ جی آیاں کوں اکھیندے سے۔ بزم شاکر، شاکر شجاع آبادی صاحب دے ناں تے جیڑھی بزم ہے اوندے صدر ہن۔ تے میں درخواست کریساں اپݨے کلام واسطے۔ تے اساں موقع توں تاکہ تشریف گھن آئن تاں ول فائدہ چا گھنوں۔ اور سئیں، اے ماسک لاتی آؤ۔ ایݙے میݙے نال آؤ۔ تساں وکیل ہو نا، ایں نظریے نال ݙیہدے ہو۔ اللہ پاک سلامت رکھے سارے دوستاں کوں۔ ٻہوں خوشی تھئی اتھاں آ کے۔ بس میں ایویں حاضری واسطے ہک شعر ہی عرض کریساں کہ اساں پی پی کاف نہ پی ٹی I اتے نہ ہی نون اچ آندے ہیں۔ واہ واہ۔ اساں پی پی کاف نہ پی ٹی I اتے نہ ہی نون اچ آندے ہیں۔ اساں کہیں دے پیریں کیوں ہیں ڈھہوں، اساں اپݨی کر کے کھاندے ہیں۔ واہ واہ۔ اساں کہیں سلطان دے نال کݙاہیں نہ اٹھدے ہیں نہ ٻاہندے ہیں۔ اساں نذر امن دے حامی ہیں، اساں سرائیکستان چاہندے ہیں۔ اساں سرائیکستان کوں چاہندے ہیں۔ بہت شکریہ سر۔ ٻہوں مہربانی سئیں۔ اور ہنیں دے ناں ݙوہڑا نذر فرید بودلہ سئیں دا ناں جو نظر نظر وچ نظر کیتی۔ نظر نظر وچ نظر کیتی، نہیں نظریاں تیں جیہاں نظراں۔ تیݙی نظر اتوں قربان کراں کل جمل جہان دیاں نظراں۔ جے میں بے نظری تے نظر کریں تاں بے نظری وچ نظراں۔ توں رہیں نسیم دے نظریں وچ، نہ لڳنی غیر دیاں نظراں۔ میں ہݨ درخواست کریساں جاوید شانی سئیں کوں تشریف گھن آسن تے اپݨا کلام سݨیسن۔ ویڈیو تے بݨاؤ جا۔ شکریہ ظہور دھریجہ صاحب۔ سب توں پہلے میں اپݨے وݙے بھرا، ساݙے وسیب دا فخر جناب رمضان بے وس سئیں کوں جھوک سرائیکی آمد اچ ست بسم اللہ آکھساں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ ہناں دی نذر میں اپݨا لکھا ہویا کلام کریساں ترنم نال۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ ٻول ٻولے نے جیڑھے مٹھے، مٹھے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ رخ تیݙا ماہتاب دے وانگوں، نازک ہونٹھ گلاب دے وانگوں۔ رخ تیݙا ماہتاب دے وانگوں، نازک ہونٹھ گلاب دے وانگوں، نالے اے ݙند تیݙے چٹے چٹے، نالے اے ݙند تیݙے چٹے چٹے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے، تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ سولاں کنوں جند واندی ہائی، پل پل ٻانہہ سیراندی ہائی۔ سولاں کنوں جند واندی ہائی، پل پل ٻانہہ سیراندی ہائی۔ آپے ویندے ݙکھ مٹے مٹے، آپے ویندے ݙکھ مٹے مٹے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے، تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ اساݙے پاسے کونجاں نی لتھیاں، جاوید شانی مونجھاں نی لتھیاں۔ اساݙے پاسے کونجاں نی لتھیاں، جاوید شانی مونجھاں نی لتھیاں۔ دلڑی نماݨی میکوں پٹے پٹے، دلڑی نماݨی میکوں پٹے پٹے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے، تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ ٻول ٻولے نے جیڑھے مٹھے مٹھے، ٻول ٻولے نے جیڑھے مٹھے مٹھے۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے، تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے، تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے، ݙٹھے۔ Thank you. ٻہوں مہربانی جاوید شانی سئیں، اپݨے مہمان، اپݨے دوست سئیں رمضان بے وس سئیں دی نذر کریندے پئے ہن۔ تیکوں کتھائیں ڈھولا ݙٹھے ݙٹھے، ٻول ٻلینے جیڑھے مٹھے مٹھے۔ تے میں وی سئیں عزیز شاہد دی زبان اچ آکھساں، کون تھی سڳدے سانویں تیݙے، کون تھی سڳدے سانویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے۔ میں ہݨ درخواست کریساں سئیں اجمل خان اکیری سئیں کوں تشریف گھن آسن تے اپݨی حاضری پیش کریسن۔ سئیں اجمل خان اکیری۔ سارے بھراواں کوں السلام علیکم۔ انہاں دا سئیں بڑا بہت شکریہ، ایجاب تے آ ڳئے ہیں۔ جی ہاں۔ انہیں سرداراں دا سئیں بڑا شکریہ ہے، شکریہ ادا کرینے۔ جو اساں خوش قسمت لوگ ہیں جیڑھے ہیں جا تے پہنچ آئے ہیں۔ تے ہݨ تساں پذیرائی کریسو تو جی مہربانی۔ امر ہے سئیں۔ جی، گیت کریں۔ شکریہ۔ جیندی نظر اچ نظر ملئی ہے میں چا، جیندی نظر اچ نظر ملئی ہم چا، اوہ ناز بھریا چن اوہ ٻیٹھے۔ ہتھ رکھے اغیار دے مونڈھیاں تے، میکوں ݙیہدا اتلے لہہ ٻیٹھے۔ نسی آپ توں محاذ وفا تھیندی، نسی آپ توں محاذ وفا تھیندی، محبوب تے ݙتی ݙوہ ٻیٹھے۔ پر وعدہ فائق ساوݨ دا، کر لیٹ ݙکھائی پوہ ٻیٹھے۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ تیکوں پیار تھی ڳیا، تیکوں پیار تھی ڳیا، آکھݨ سئیاں تیندیاں۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ تیکوں پیار تھی ڳیا، تیکوں پیار تھی ڳیا، آکھݨ سئیاں تیندیاں۔ توں ہیں عید دا چن۔ توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری ہیر وے، توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری ہیر وے، توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری ہیر وے، توں ہیں میری لیلیٰ، توں ہیں میری تقدیر وے، توں ہیں میری لیلیٰ، توں ہیں میری تقدیر وے۔ تیری زلفی ہلارے، تیری زلفی ہلارے، ودی پینگھاں پیندیاں۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ توں ہیں عید دا چن۔ آ یار جانی ݙکھ ݙیکھ میݙے، آ یار جانی ݙکھ ݙیکھ میݙے، میݙے جیوݨ دی رس چس کوئی نی۔ مر خاک تھیساں تاں میں تھیساں، تے کوئی ڳل وچ کوئی کس کوئی نی۔ جے پیت پریت کوں ٹوریں پیا، دم حاضر ہے ہݨ بس کوئی نی۔ توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری ہیر وے، توں ہیں میری سوہݨی سسی، توں ہیں میری ہیر وے، توں ہیں میری لیلیٰ، توں ہیں میری تقدیر وے، توں ہیں میری لیلیٰ، توں ہیں میری تقدیر وے۔ توں ہیں میری لیلیٰ، توں ہیں میری تقدیر وے۔ تیری زلفی ہلارے، تیری زلفی ہلارے، ودی پینگھاں پیندیاں۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں کوں کن۔ تیکوں پیار تھی ڳیا، تیکوں پیار تھی ڳیا، آکھݨ سئیاں تیندیاں۔ توں ہیں عید دا چن۔ چلو ہک مصرع آکھݨ لڳا ہے۔ ہاں، ہاں، صحیح ہے۔ سڄݨ جنہاں دے نکھڑ ویندن، سڄݨ جنہاں دے نکھڑ ویندن، تے نہ ہوش ٹکاݨے رہندن۔ اتے پئوں پئوں ݙند وڑ پئے پئے ویندن، اتے کھا گھملاٹیاں ڈھاندن۔ بلبل وانگ کر فریاداں، اتے کونج مثل کرلاندن۔ دردیلے مظلوم جھئیں مر موت توں پہلے ڄاندن۔ مٹھی مٹھی عید اتے آسی میݙا ڈھولا وے، مٹھی مٹھی عید اتے آسی میݙا ڈھولا وے، گھن کے پویساں اوکوں سوہݨا سوہݨا چولا وے، گھن کے پویساں اوکوں سوہݨا سوہݨا چولا وے۔ جیڑھی ݙتی ہے نشانی، جیڑھی ݙتی ہے نشانی، ودی ڳل پیندی آں۔ توں ہیں عید دا چن، ہن کندھیاں ککن، توں ہیں عید دا چن، ہن کندھیاں ککن۔ تیکوں پیار تھی ڳیا، تیکوں پیار تھی ڳیا، آکھݨ سئیاں تیندیاں۔ توں ہیں عید دا چن۔ آواز تھوڑا گرم تھیندے۔ 10 منٹ، 15 منٹ، 20 منٹ۔ ٻہوں مہربانی سئیں اجمل اکیری سئیں سوہݨا کلام سݨیندے پئے ہن۔ تے میں ٻہوں شکر گزار ہاں سئیں عابد سیال سئیں دا، مہر ارشاد سیال سئیں دے چھوٹے بھرا، اور مہر ارشاد سیال سئیں کوں اساں خراج تحسین پیش کریندے سے کہ او اسمبلی دے وچ وسیب دی ڳالھ کریندن، وسیب دی شناخت دی ڳالھ کریندن، اور خاص طور تے پچھلے ݙیہاڑے انہاں تقریر کیتی ہے سرائیکی اچ، انہاں کوں روکیا ڳئے، سپیکر نے روکے۔ اساں سپیکر دے عمل دی مذمت کریندے سے تے ارشاد سیال سئیں کوں خراج تحسین پیش کریندے سے کہ اوں آکھے کہ اساݙی اپݨی شناخت ہے۔ اے ٹھیک ہے کہ اردو قومی زبان ہوسے، لیکن سرائیکی اساݙی ماء ٻولی ہے، اساں اینکوں نہیں چھوڑ سڳدے۔ تاں عابد سیال سئیں، تہاݙی تشریف آوری دا ٻہوں شکریہ۔ میں ہݨ درخواست کریساں سئیݨ ثوبیہ ملک، ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز، سئیݨ ثوبیہ ملک ساکوں سوہݨے گیت سݨیسن۔ اور میں دوستاں کوں ݙسݨ چاہنداں کہ سرائیکی تحریک دے وچ خواتین ٻہوں گھٹ ہن، اور خاص طور تے انہاں حالات دے وچ سئیݨ ثوبیہ ملک دی سرائیکی تحریک واسطے، سرائیکی وسیب واسطے اور رضاکارانہ خدمات، عظیم خدمات، اساں جتنا خراج تحسین پیش کروں گھٹ ہے۔ تاں میں شکر گزار وی ہاں تے سئیݨ ثوبیہ ملک کوں ہݨ درخواست کریساں جو اپݨا کلام پیش کریسن، بلکہ معزز مہمان جیڑھے اڄ دے کچاری دا سنگار ہن، سئیں رمضان بیوس سئیں، انہاں دے اعزاز دے وچ ڈھیر سارا کلام ساکوں سݨیسن۔ ٻہوں شکریہ لالا۔ پہلے تے سارے تمام سݨݨ والے کوں سلام، اور اڄ دل خوش تھی ڳئے کہ رمضان بھائی تاں تشریف گھن آئن، او آہدن سڄݨ آون تے اکھیں ٹھرن۔ تے اڄ دل خوش تھیا ٻیٹھے تے میں گیت پیش کریساں تہاݙی سب دی نذر۔ آپ سب دی اجازت نال۔ اجازت۔ ایہا نکی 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 ڳل اڄ ہلی ہوئی اے، سوہݨے ماہی دے راہ تے کھلی ہوئی اے۔ ہو ایہا نکی نکی ڳل اڄ ہلی ہوئی اے، سوہݨے ماہی دے راہ تے کھلی ہوئی اے۔ ہو ایہا نکی نکی ڳل اڄ ہلی ہوئی اے، ایہا نکی نکی۔ واہ واہ۔ کوٹھے تے پیا کاں کرلاندا، ماہی سوہݨی دا گھر پیا آندا ہا۔ کوٹھے تے پیا کاں کرلاندا، ماہی سوہݨی دا گھر پیا آندا ہا۔ او گݙی کل سرڳی دی چلی ہوئی ہے، ہو ایہا نکی نکی ڳل اڄ ہلی ہوئی ہے، سوہݨے ماہی دے راہ تے کھلی ہوئی ہے۔ ہو ایہا نکی نکی ڳل اڄ ہلی ہوئی ہے، ایہا نکی نکی۔ راہ پئی ݙیکھے چا کے تلیاں، سر توں آݨ نماشاں ڈھلیاں۔ ہو۔ نکی نکی ڳل اڄ ہلی ہوئی ہے، سوہݨے ماہی دے راہ تے کھلی ہوئی ہے، ہوئی آ نکی نکی ڳل اڄ ہلی ہوئی ہے، آ نکی نکی۔ بالکل، میں او پیش کرساں، او رینٹ تے۔ چھلڑے چھلڑے وال مونڈھے رکھدے نیلی شال، ہتھ چینے رتا رومال، تیݙیاں ریساں کوݨ کرے، تیݙیاں ریساں کوݨ کرے۔ اوئے چھلڑے چھلڑے وال، مونڈھے رکھدا سرائیکی شال، ہتھ چینے رتا رومال، تیݙیاں ریساں کوݨ کرے، تیݙیاں ریساں کوݨ کرے۔ ہو اکھیں ݙیکھ کے دنگ تھی ڳئی آں، پہلی وار ملنگ تھی ڳئی آں، اکھیں ݙیکھ کے دنگ تھی ڳئی آں۔ ہو اکھیں ݙیکھ کے دنگ تھی ڳئی آں، پہلی وار ملنگ تھی ڳئی آں۔ توں ٻولیں لب کھولیں، توں ٻولیں لب کھولیں، تیݙے منہ چوں کردن لعل۔ چھلڑے چھلڑے وال، مونڈھے رکھدے سرائیکی شال، ہتھ چینے رتا رومال، تیݙیاں ریساں کوݨ کرے، تیݙیاں ریساں کوݨ کرے۔ اے رمضان بھائی دے ناں شعر ہے۔ توں سانول پھل کستوری، تیݙی تھی ڳئی ٻہوں مشہوری، توں سانول پھل کستوری۔ ہو توں سانول پھل کستوری، تیݙی تھی ڳئی ٻہوں مشہوری۔ جا جا تے، ہر جا تے، جا جا تے، ہر جا تے، پئے ݙیندن لوک مثال۔ چھلڑے چھلڑے وال، مونڈھے رکھدے سرائیکی شال، ہتھ چینے رتا رومال، تیݙیاں ریساں کوݨ کرے، تیݙیاں ریساں کوݨ کرے۔ چھلڑے چھلڑے وال، مونڈھے رکھدے سرائیکی شال، ہتھ چینے رتا رومال، تیݙیاں ریساں کوݨ کرے، تیݙیاں ریساں کوݨ کرے۔ لالہ شریف دا ہک فرمائش ہے، پوری کرساں۔ دل توں بھلئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ دل توں بھلئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ ہو دل توں بھلئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ ماہی مٹھل جیویں پیا تاریاں جتی تھیوے پیا۔ ماہی مٹھل جیویں پیا تاریاں جتی تھیوے پیا۔ رووݨ سکھئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ ہو دل توں بھلئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ سوہݨیاں دے ݙٹ ایویں ہوندن۔ فرقت دے پھٹ ایویں ہوندن، سوہݨیاں دے ݙٹ ایویں ہوندن۔ وقتی ݙسئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ ہو دل توں بھلئی بھلا تھیوی، پاڳل بݨئی بھلا تھیوی۔ ٻہوں شکریہ۔ ٻہوں مہربانی سئیݨ ثوبیہ ملک۔ ہݨ اڄ دی کچاری دے گھوٹ، اڄ دے مہمان، میں سئیں رمضان بے وس سئیں کوں درخواست کریساں جو تشریف گھن آسن اور خاص طور تے خواجہ فرید سئیں دے ہی شعر۔